মাজিদ থেকে তেলাওয়াত নিয়ে আসতেছেন হাফেজ মোহাম্মদ বাইজিদ আলম। তাকে তেলাওয়াত করার জন্য বিশেষভাবে বলা হচ্ছে। السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. صدقت يا رب العالمين.